بسم اللہ الرحمن الرحیم. رمانوں جی محمد آصف عوان دے صدر لائف سٹاک فارمر ویلفیئر ایسوسی ایشن خیبر پختونخوا. دا زر دے ٹائم میں گجر اوکلی کے ولاڈ ماں دا زمنگ یو فارمر روڈ سرا یو واقع شوے دا دد پدے فارم کے اور لگے دلے دے او دا اور تا سو دا کیمرے پا دے نظر کے قتیم شئی دے کے دد اغواگانے وے دے کے سخیو او دے کے مطلب دا دے چیلئی وے دغا سے نور فالتو چکم دا ناورو آپا کیو دا اور لگے دلے و او بیا دا اور شدت دمرا زیاد شو کہ آگے کے دا ٹول ساروی چکم دے پدے ویڈیو کے امتا سو قتی شئی آ بالکل اس وزیدل او ایرشو ددے غریب فارمر چکم دے لکاو روپئے نقصان شو. ز دا ایسوسیشن پا بہاف باندھے وزیر اعلیٰ خیبر پختونخوا محمود خان صاحب تا چیف سیکرٹری صاحب تا زمون چکم منسٹر دے ایگریکلچر لائف اسٹاک محب اللہ خان تا سیکرٹری ایگریکلچر چکم دے اسرار خان زمون لائف اسٹاک چکم ڈی جی دے ڈاکٹر عالم زیب صاحب تا اور ڈی سی پشاور ڈپٹی کمشنر پشاور تھا ڈویژنل کمشنر چکم دے ریاض مسعود صاحب ایڈیشنل چکم زمو گلبانو صاحب دا اگے تا ریکویسٹ کوما کہ اگر راشی دا دے دے وزٹ کی دورو کی او دا کیمرے پر نظر تا سو کتے شی چدا معاشی طور باندې زمو دا فارمر بالکل ختم شو تباہ شو نو دے سر دے امداد وکڑے شی چدا خپل اگر دا روزگار سفر جاری ہو ساتی او دا سر دے مدد اکڑے شی ایمرجنسی بنیاد باندے دے مدد اکڑے شی او مطلب دا دے دیل دے کم از کم زما رچ ویم دے ایسوسییشن پر بیا 50 لاکھ روپئے گرانٹ انعام دغه دے ور سر مدد اکڑے شی چدا دے خپل دا سفر جاری ہو ساتی نو دا یو ذل بیام چی کم دے من دے ایسوسییشن دا طرف نا دا دے واقعی سخت مزمتم کو او حکومت نہ دا توگ کہو حکومت نہ دا غختہ نہ کہو چتا سو دے مہربانی ہو کئی او دلتا دے وزٹو کی چکم ارباب اختیار خلق دی چہ زمون دا دے فارمر فمرا نقصان شوے دے چہ اگا نقصان ورلا دی دا مالی حالت پا دا فنڈ پا شکل کی پورا کی پی ڈی ایم اے تا ہم دا ریکویسٹ کہو دا چکم پختونخوا ڈیزاسٹر مینجمنٹ کم کمیٹی دا دا دے راشی او زمون دا دے رور حالت دی وګوري او پخپل دے دے تخمینہ و لگئی او دے مطلب دا دے چی دا نقصان دی پورا کی چی دا دے خپل دا کاروبار مطلب دا دے دوبارہ فحال ہو ساتی. السلام علیکم.